أرسل لي أحد المشايخ رسالة. عند شيخ اندسيلو ملك تلاكولين. اليوم كنت على إحدى الطرق. زاري بأن فتن منجر لا ينبركم. رأيت حادثا. عادي قاسي درس تملكتكم. في أتوبيس صغير لبعض المعلمات. في الممهران يسافرش تنش أوتوبيس لاي. في دولة خليجية. بأن تبهر سلات حاجر وسط. كان الحادث مروعا. عادي جاو بتأم السكاكينا كبر نبر. النساء متناثرات على. سيتوچو مريت لا يتبثثنوال. هذه فقدت بعض أضرارها. عندندوا أكالوان أتالج. وهذه لا زالت تئن. ليلا أهونم بهمم تكاتتالج. وتلك خرجت روحها. ياتشنوا دغمو نسوا ودي فتاروا هيدالج. كان إحداهن على جانب. مكاكلاچو عندوا منገዱ ዳር ላይ ነበረች። ترى ترتل بعض آيات القرآن. የተወሰኑ የቁርአን አንቀጾችን በዜማ ታነበንባለች። وهي تنزف بغزارة. ከሰውነቷ የተለያዩ ክፍሎች በከፍተኛ ሁኔታ ደም እየፈሰሳት جئت إليها. ወደ እርሷ ተጠጋሁ። فلما اقتربت قالت ልክ ስቀርብ አለችኝ አላህን ፍራ። لا تمد يدك. እጅህን በእኔ ላይ አትዘርጋ። اتق الله لا تمد. አላህን ፍራ እጅህን በእኔ ላይ አትዘርጋ። أنا امرأة محجبة. እኔ ሂጃብ የምለብስ ሴት ነኝ። أرجوك غطي وجهي. እባክህን ፊቴን ሸፍንልኝ። أرجوك استر قدمي. እባክህን እግሬን ሰትርልኝ። يقول ارتعدت من هذه ሼኹ الجملة. ይላል ይህንን አረፍተ ነገር ስሰማ ደነገጥኩ። وأنا أنظر إلى امرأة الدماء. እኔ ከሴቷ የሚወጣውን ደም እየተመለከትኩ وربما حاولت وأنا أسترها. ምናልባትም እሷን ለመሸፈንና አንዳንድ የሰውነቷን ክፍሎች ለመንካት ሞክሬና ፈልጌ ነበር። حتى أعدل ما كان منكسرا. የተሰበረውን እጇን ወይም እግሯን ላስተካክልላት። فتصرخ وتقول اتق الله. እሷ እየጮኸች ትላለች አላህን ፍራ በአላህ እምላለሁ ይቅር አልልህም። لو لمست جسدي أنا امرأة. ሰውነቴን ከነካኸኝ እኔ ባለትዳር ሴት ነኝ። أنا امرأة عفيفة. እኔ ጥብቅ ሴት ነኝ። يا أختي أنت الآن في حال እህቴ ضرورة. ሆይ አሁን አንቺ ያለሽው በአስገዳጅ ሁኔታ ውስጥ ነው። لابد أن نحملك إلى سيارة ወደ الإسعاف. አምቡላንስ መኪና ልንወስድሽ ይገባል። وانتظرت على هذا በዚህ الحال ሁኔታ ላይ እንዳለች حتى جاءت سيارة الإسعاف. የአምቡላንስ መኪናው መጣ። تقسم وتحلف علينا. እየማለች ትለምነን ነበር ሰውነቷን እንዳንነካ حتى يأتي رجل من محارمها. ሊያገቧት ከማይፈቅድላቸው አንድ ወንድ እስኪመጣ ድረስ فلما حاولنا أن نأخذها بالقوة. በኃይል ልንወስዳት ስንሞክር ማልቀስ ጀመረች። تقول لي والله لا أسامح. ለእኔ ትለኝ ነበር ወንድሜ ሆይ በአላህ እምላለሁ ይቅር አልልህም። والله ما لمس جسدي أحد. በአላህ እምላለሁ ከባለቤቴ ውጭ ማንም ወንድ ሰውነቴን ነክቶት አያውቅም። وأنتم الآن تلمسون. እናንተ ደግሞ አሁን ሰውነቴን እየነካችሁ ነው። يا أختي أنت እህቴ تموتين. ሆይ እየሞትሽ እኮ ነው። أنت الآن تنزفين بغزارة. በከፍተኛ ሁኔታ ደም እየፈሰሰሽ ነው። جسدك مكسر. ሰውነትሽ ተሰባብሯል። والمرأة እሷ تبكي. ግን ታለቅሳለች። أن يدا غير يدي زوجها. ምክንያቱም ከባለቤቷ ውጭ ሌላ ወንድ ሰውነቷን ነክቶታልና። حملت في تلك السيارة. አምቡላንስ መኪናው ላይ ተጫነች። وطوال الطريق تقرأ ሙሉ القرآن. መንገዱን ቁርአን ትቀራ ነበር። حتى أدخلت إلى ሆስፒታል المستشفى. እስክትገባ ድረስ أخذت شنطتها. ቦርሳዋን ወስጄ أخرجت بعض الأرقام من هاتفها. ከስልኳ ላይ የተወሰኑ ቁጥሮችን አውጥቼ ለባለቤቷ ደወልኩለት። جاء الزوج سريعا. ባለቤቷን በፍጥነት መጣ። كانت قد غابت عن الوعي. እሷ በዛን ጊዜ ራሷን ስታ ነበር። كان الزوج ينظر إليها عبر النافذة. ባለቤቷ በመስተዋት በኩል ወደ እሷ እየተመለከተ وعينه تدمع. አይኖቹ እንባ ያነቡ ነበር። يقول لي أتدري እንዲህ አለኝ ወንድሜ ሆይ ታውቃለህ أن امرأتي ما تركت قيام ባለቤቴ الليل أبداً. አንድም ቀን የሌሊት ሶላት አቋርጣ አታውቅም። أتدري يا أخي أن امرأتي ታውቃለህ ወንድሜ ሆይ ባለቤቴ ما كلمت رجلا على ከእኔ الهاتف ውጭ በስልክ أبداً. ሌላ ወንድ በጭራሽ አናግራ አታውቅም። أتدري يا أخي أن امرأتي ታውቃለህ ወንድሜ ሆይ ባለቤቴ ما كانت قد قصرت في شؤون خدمتي منذ أن ካገባኋት ቀን ጀምሮ تزوجت. እኔን ከማገልገል በጭራሽ አንድም ቀን አጓድላ አታውቅም وجعل يعدد لي بعض مناقبها. እያለ መልካም ምግባሯንና ባህሪዎቿን ይቆጥርልኝ ጀመር። فقلت له وأزيدك من الشعر አልኩት እኔ ደግሞ ከዚህ በላይ ልንገርህ لقد بقينا قرابة الربع ساعة. ለ15 ደቂቃ ያህል እሷን ለማገዝ ብንሞክር وتقول اتقوا الله لا ትል تمسوا ነበር جسدي. አላህን ፍራ ሰውነቴን አትንካ። فبكى الزوج بكاء شديدا. ባለቤቷን በከፍተኛ ሁኔታ አለቀሰ። ثم لما أفاقت أدخلوها. ትንሽ ቆይታ أدخلوها በኋላ ስትነቃ ወደ እሷ አስገቡት። فجعلت تطلب منه እንዲህ وتقول እያለች እሱን መጠየቅ ጀመረች። أسألك بالله أن تنحني بجبهتك በአላህ ይዤሃለሁ እባክህ በግንባርህ ወደ ከንፈሮቼ ዝቅ በልልኝ። حتى أقبلها. فأنا أريد أن أستسمع ልስምህና ይቅርታ ልጠይቅህም እፈልጋለሁ። إن هؤلاء الرجال والمسعفون እነዚያ ሰዎችና የሕክምና ባለሙያዎች قد حملوني ونقلوني فمسوا
أنا سيانسوني سونتين نكتوتال أنا أطلب منك أن أقابل الله جل وعلا كأنت وديتان أغنيتي الله المجنيت أفلقالو بكى الزوج وقال وإني أشهد الله بالبيتهم على كسنا أني بأنش لاي مولو بمولو دستنيا مهونين الله المسكر أدرقالو هالات وصعدت روحها إلى الله جل وعلا كزيام نسوا ودفت أروا أرقج قال لي يا شيخ رجعت تلك الليلة شيخو انديه قالوني بزاች ሌሊት ወደ ቤቴ ተመለስኩ نظرت إلى زوجتي إلى بناتي ባለቤቴን ሴት ልጆችንና አንዳንድ የቅርብ ዘመዶችን ተመለከትኩ وجعلت أفكر كثيرا እናም በጣም ማሰብ ጀመርኩ أين نحن من تلك الأخلاق እኛ ከእንደዚህ አይነቱ ስነ ምግባር የት ነን أين نحن من نداء እኛ الفطرة ከተፈጥሯዊ ጥሪ የት ነን وأن نشوهه وأن نهينه ልንለውጠው ልናቆሽሸው ልናዋርደውና ከቦታው ልናስወጣው የምንሞክረው لتصبح الفطرة عند بعض በአንዳንድ النساء ሴቶች ዘንድ ፍጥረታዊው ነገር أن تتحدث مع الرجال ከወንዶች ጋር መነጋገር ሆኗል لتصبح الفطرة عند بعض الفتيات በአንዳንድ ዩኒቨርሲቲ ተማሪ ልጃገረዶች ዘንድ ተፈጥሯዊ ማለት أن يكون لها حبيب ፍቅረኛ መያዝ ሆኗል لتصبح الفطرة عند كثير በብዙ ሴቶች ዘንድ ፍጥረታዊው ነገር أن تخرج عادي إلى الأسواق በቀላሉ ወደ ገበያ መውጣት ሆኗል ወንዶችን ለማክበር فالبيت يكفيه رجل ቤቱ በወንድ ይበቃዋል وربما كان فيه من الأولاد ምናልባትም ከወንድ ልጆች መካከል من يقوم مقامها የዚህችን ሴት ቦታ የሚይዝ ይኖራል فلا تختلط أو تحتك بها ስለዚህ ከእነዚህ ወንዶች ጋር አትቀላቀል ወይም አትገናኝ